ٹاٹا، ٹاٹا، ٹاٹا وچ کر۔ ہاں، ایویں شاباش۔ السلام علیکم، میں محمد رفیق، تساں دے پیارے یوٹیوب چینل وسیب وچ۔ تو آپ کیسے ہیں؟ امید کہ آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، اللہ کے فضل کرم نال۔ سݨاؤ، کیویں اڄ کل تہاݙا کیویں ماحول ویندا پیا؟ سارا شکر ہے، الحمدللہ ٹھیک ٹھاک۔ بس تہاݙے بھراواں دعاواں۔ جیڑھے سارے ویڈیو ݙیکھن، ان سے گزارش ہے کہ ہمارے چینل کو سبسکرائب کر لیں، پھر کر ڈال مزیدار ویڈیو، کیونکہ آج ہم گھر جا رہے ہیں اور آپ کو بہت ہی پروٹوکول ماحول دکھائیں گے۔ کیونکہ کیا ہے یار، پیسے نہیں ݙے اللہ دا بندہ۔ یار دعا کے میں سلام دعا کرنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سامݨے کہنے نظر آندا پئے، جو تنگ کریندا پئے، پیسے ݙکھیندا کھڑا، جو خرچہ کہیں ݙیسے نا، گھر ویندا پئے، لیکن جو ݙکھیندا کھڑا۔ ونڄو، ونڄو۔ ٻیا بھائی جان، ٹھیک ہے، امید کراں سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ ول ول تہاکوں شکریہ ادا کرنا کہ یار تساں میرے ساتھ ݙیندے پئے، جیویں تساں بھرا سارے ساتھ ݙیندے، کھلدے تے ہسدے مسکراندے رہو ہمیشہ، دعا ہے میری ہمیشہ۔ تے ہݨ روانہ تھیندے پئے، تہاکوں ݙکھیندے سارا کجھ ماحول۔ بائے۔ پاݨی پیوݨا ہووے، ست بسم اللہ، ٹھنڈا پاݨی پی گھنو۔ ٻہوں زبردست ٹھنڈا پاݨی ہے۔ روانہ تھیندے پئے، جان نکلدے پئے۔ اسٹیڈیم روڈ تے ٹیم لڳی ہوئی ہے۔ ہاں۔ اے جوان جیڑھے جیڑھے ویندے پئے، شکلاں ݙیکھ لو۔ سواری ہم لوگ سواری مل پئی ہے جو ہے نا، خوش ہے، باقی بند رکھتے ہیں۔ یورو والا اݙے تے ٹکٹاں گھن ڳئے، ٹکٹاں گھن تے ہݨ کھڑے ہیں تے گݙی دی انتظار ہے، گݙی نکلدی 10، 15 منٹاں بعد اساں ول نکل روانہ تھیندے پئے انشاءاللہ۔ یار میں ملتان والا ہاں، ملتان والے ول میں وال شال بݨوائے، وال شال بݨوا تے ہݨ تیار تھی چکا، ہݨ بس دھاوݨے، دھاں دھو دے ول میں اڳے تھوڑی بہت ویڈیو بݨا گھنے، ول مکمل ویڈیو کر ݙیویں ویوراں واسطے کیتے، کیونکہ یار ملتان دا سفر ٻہوں اچھا رہیا، شکر ہے الحمدللہ بھراواں دی دعاواں نال ماشاءاللہ ٻہوں اچھا گزرے۔ تے دھاں دھو تے فریش دے ول تہاݙے نال رابطہ کرنے، ول ویڈیو مکمل کرنے آئی دی۔ ݙوجھے نمبر تے ویورو یار، اے ݙسائے ݙاند کتنے دا ہوسی، ایندا ریٹ لڳدا کھڑے کہ تساں میرے بھرا ہو، تہاکوں پچھݨا چاہیے، میرے بھائی دا ہے۔ تے او وچیندے کھڑن، کیا پتہ تساں اندازہ لوائے کتنے دا ہے۔ تے جمعرات دی ویڈیو وچ تساں جیڑھے دوست با فرینڈ میرے ݙیہدے پئے، انہاں سے گزارش ہے کہ اگر تہاکوں اچھا لڳے، تساں جیڑھے بھراواں کوں متاثر لڳے، تساں ݙے گھندے۔ اساں وچیندے پئے ہیں، ہالی ریٹ لڳدا کھڑے۔ غریب بندے تک پتہ عید دے ݙیہاڑن، ہیں ڳالھ وچیندے پئے، ݙیہدے پئے، کتنے دا لڳدے۔ تساں موزہ لوائے بھئی کتنے تہاݙا لڳدے، اندازہ لا کے ݙسائے، کومڑے لازمی ݙسائے۔ الحمدللہ اسیں دھاں دھوں تے فریش تھی تے بالکل ریڈی تھی تے آ چکا بھائی جان۔ تے میں اگر مکمل ویڈیو مکمل کراں، اڄ دی ویڈیو مکمل کر دوں بعد ول تک پتہ ول مک سکون تھیسی۔ یار ہک ٹینشن تھی کھڑدی بندے کوں کہ ویڈیو بݨاوݨی یار مکمل کرنی، کیونکہ میں ملتان ٹراں ویڈیو سویر دی بݨاوݨ پیاں، تھوڑی بہت تھوڑی بہت بݨیندا بݨیندا ہݨ کافی بݨا چکا۔ تے اوندے بعد تک پتہ ایݙو پٹھے شٹھے جیڑھے انہاں دا حالات ایݙے کیویں ہن، کیونکہ کھاد وغیرہ چھڈو، میرا بیٹا وی آ ڳیا۔ یار میں اصل وچ میں ہݨ ویڈیو بݨائی ڳیا، میرا حماد بیٹا ٻہوں زیادہ بھڄ بھڄ ابو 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 سݙیندا آ ڳیا جلدی جلدی پہلے۔ میں پچھوں آ ڳیا جوان یار، ہݨ میں ابو چاوے۔ چلیں، اے جوان میرے نال ویندا پئے، اساں ہݨ ویندے پئے، ذرا پٹھے روݨ چھوڑ لینے، روݨ چھوڑ لا دے، بعد اڄ دی ویڈیو ول اتھاں ہی مکمل کریسوں۔ ابو کݙے ویندے پئے؟ کݙے ویندے پئے؟ تہاکوں ݙکھاواں جوان کݙے مصروف ہے، کݙے ویندے پئے ݙس۔ ٹاٹا، ٹاٹا، ٹاٹا وچ کر۔ ہاں، ایویں شاباش۔ آئی کیونکہ جوان پریشان آئی۔ جیلے میں کوں ݙٹھے سی امو۔ چلیں؟ کدھر چلیں؟ چلیں، چل۔ اساں ویندے پئے ہیں۔ اساں اپݨے اصل یار ݙیکھݨ وی کروں پیو پتر ݙوہیں کٹھے آئے ودے ہاسے۔ ابو میݙا اتھ بھیݙاں نال جھلی ودے، اتھائیں ودے تھیا، جگہ نے نال تھیا اپݨی۔ تے اتھائیں تھوڑا بہتا چرا وغیرہ پیا، اتھائیں ݙو ترے بھیݙاں ٻکریاں اتھائیں ابو میݙا جھل کھڑدے۔ چل اڄ دی ویڈیو اتھائیں ختم کریں۔ میکوں امید ہے سارے بھراواں کوں اڄ دی ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی، ٻہوں مزیدار ویڈیو ہوسی، کیونکہ اڄ سارے بھرا جیڑھے ݙیکھسن تے ٻہوں مزہ آویسی، کیونکہ میں ملتان ٹراں، ساری ویڈیو جیڑھا کوئی میں اڄ کم کیتے سارا کجھ جیویں کہ ہئی ولاگ ہئی ٻہوں زبردست میں بݨائے۔ امید کرینداں اڄ تہاکوں ٻہوں ویڈیو ہی زبردست لڳی ہوسی۔ اگر ویڈیو ساݙی اچھی لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، نویں نویں ویڈیو اس ویلے اساں ہوں تہاݙے کامیڈی ویڈیو تیار کریسوں، ٻہوں مزیدار ہوسی۔ خدا حافظ، زندگی رہی صبح ملاقات تھیسی، خدا حافظ۔